كوس كيس هذا الشيخ عبد القادر الجيلاني الزبردست سبحان الله دوت صاحبي اللي ما سكن تاس كوس هذا صلى الله چلو تین واقعا لاگو وانی تو خبر کوت واتو خبر کوت ہاں مشاہد کیا اللہ اشوس نو رشدارا پنی سے علاقہ اسمس پنی زمان علامہ علامہ امین صاحب شوپیانی رحمت اللہ علیہ واسطات تے رشدار تے بوس جمعہ پڑھن تم نینیش تے یہ واقعہ تم نینیش بوزمت حضرت پیرانی پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ بیان فرماون کیا بیان اسمس فرموت تمو اخ لفظ اخ تلوک ات کر تشریف کیا کر تشریف فرموک ات چ اخ معنی یہ دئی معنی گوس یہ تری معنی گوس یہ مجلس مزود بیت علامہ ابن الجوزی رحمۃ اللہ علیہ سجو سیون بیان اسمس مز تم سو صاحب زاد سی کیا صاحب زاد اس پنس مجلس ونن یا بتا هل تدري ابو جان زان کو یہ یہ حضرت پیر فرمو نام ادری کیا ادری ہم باز ہانی شاد تو فرمے اردا مانی کچ چنا واریا مانی شنا اسن مسن بدی اشارہ یوت ضرب یضرب کیا ضربن اس گردان ان کو مارنا کیا اس قران پاک سے یضرب بیاساکل حجر اے موسی علیہ السلام یوسف دسوار کوم چھنا آس انک دب تراو سمندر اس کا یت حجر پہاڑ اس کا ادنیرن ناگ یضرب بیاساکل بحر دب تراو سمندر اس تب بنی وات ان ونی کو ضرب یضرب کو تین مارنا کیا اکی مانی نیرس نی کی بیاک مانی بیان کرنا کیا وضرب لهم مثلا اصحاب القريه اتش لفظ یہ ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وضرب لهم یمن لوکن برونٹ کن کری وز بیان مثلا اصحاب وضرب لهم مثلا اصحاب القريه گاؤں والے نو واقعہ انک مانی کو ضرب ذرا اخ مانی لاین دب لاین بیاک مانی ترا بیان کرو بیاک مانی ترا بیاک مانی کو پکن ویزا ضربتم فی الارض فلیس علیکم جرح ان تقصر من الصلاه ایمان والے یل تے سفر کریو زمین اس مز نماز کریو قصر کیا کریو قصر کرنا سے چھنو گنا تائی تیاو لفظ زرابا خود کو عثمانی مارنا خود کو عثمانی بیان کرنا یت کو عثمانی چلنا کیا درائشنا یت ایک گچت واریا مانی نیرن کا زرابا یزر بو کھڑا کرنا کسی چیز کو بہرحال یت ایک گچت تو حضرت فرمو آخ مانی چوسی بیاخ مانی چوسی بیاخ مانی چوسی اردہ مانی کریک بیان کس صاحبزاد چھ دیوان زیر کمس ابو جانس یا بتا حل تدری نام ادری نام حضرت فرمو کنو ہی مانی چھسی کیا کنو ہی مانی چھس یا بت حل تدری تو لا ادری کیا گبرا یہاں چھ میں پتہ کیا شیخ او کہ وہ مانی بیان پنچو ترت سات جی کس سات جی مانی کری کہ سی بیان اچھی ہت مانی ہت مانی کیا علم لدنی وسن تمن سرداری اولیاء مش لکٹ کا ہم پت فرمو کہ وہ ظاہری مانا کیا وہ بوجو بہت نہیں سات جی کیا آکے کرن مانی بیان بہت نہیں کیا اللہ مگو کھڑا کیا کمیز کرن اتھ کٹ کیا کرن اے عبدالقادر کیا اس کی پیٹ چاسید بحث کرن چا حرام اس کی پیٹ چاسید بحث کرن جلالی وسط سید شیخ عبدالقادر چنانی درست علم حتا سیر دو قطب بن رنے پور علم اچکارز قطب بنیوز کیا بنیوز اندو مانگای شنے